السلام علیکم گلیں چاروں کا اس ساتھ ہم موجود ہیں سردار مراد جان ہے کلاتا اور معاش مگندگا کی شیالت نو چون یا پیسرا چونے کلاتی بتا شوق جلوہ ہے خدای ساتھ ہم ایک معامرہ داری کنگائیں شہید واجہ نادر جان گچکی ہے سردار نادر جان گچکی ہے نماسگ واجہ مصطفیٰ یونس گچکی ہمائی جوسکنے مزید عبارہ چیوشی السلام علیکم مصطفیٰ وعلیکم ہمارے آل السلام بال بکن تو مرچی تم پات کی گئے جی ہو سلامتی ہت کی بعض ٹائم بعد اور وجہ ہت کا بعض وشی اتنا شما ہت کے اور محنت وارا جان کا 5-10 سال کے ایک کنڈیشن تو کا ہے ساری سلامتی برابر بتا بلے وقت والات کم کی میں وقت سے فیور نہ بتا گا میں چی کم کی درد کریش ہوتا گا کراچی فیملی شتا گڑا لگتی وقت بعد اتنا جاگا چارتا جاگا یہ حالت تو کا مرد میں ہی کنڈا کا سر کو تھا جی توشه دوباره ما آمده گاوتی الکاوتی میته گاوتی مردم های توکا وتی قوم و راج توکا وتی ادار چی میته که مردم بوده که من گما ننده وتی دائمی شهر همیشه کنه وتی دائمی شهر ہے بعض وشی سوالش میں جس کہیں جائے جی نو مزید منی دیر کوشش کی تھا منندے بھلے نو مزید کوشش شیر کے میں سیاست نہیں ہوگا کم کی توجہ دیے گا جیسے کہ میں ایز اے سی ٹی اے نہیں ہوگا پوچھتی اور چیئرمینی لیولا اور میں جی ہوتی ملک وستو کا نندگ لوٹی ملک مردمانی واسطہ اما کی چیز سوچتا گا اور آئین سے عمل کنگ لوٹی اچھا تاو گڑا کجام پولیٹیکل پارٹی آج جیسے ترجیح دے گا نا تو آزاد ہوتی صاحب ہوشتے سر اولی سرا میں جوائن کو تھا نیشنل پارٹی نیشنل پارٹی آتے میں الیکشن بوتھ ہمیں الیکشن میں جوائن کو تھا پتا نیشنل پارٹی ہے لگتے کپ منگوشتے گا نیشنل پارٹی انہیں کپ نظرتا گوڑا میں استعفا دا تو دا چے پدا میں بی این پی مینگل پارٹی میں بی این پی مینگل شتوں اختر جانے پارٹی ہے بھلے اختر جانے پارٹی چی گندگاں کے چوڑوں پہ نیلز تھے نو مزید اما کے ستکار ہمائی ہے انو نیمہ گائیں ہما سیاست ہما کے گوم بچین چلا گائیں پارٹی ہماری نیمہ گو مردوں ٹاجر ہوتے ہیں جیسے کہ پیپلز پارٹی ہوتی ہے مطلب گیشتے رہا داستا ہونا جی ہاں انو میری خیال ہمیشہ اچھا تئی بعد میں اسٹیٹمنٹ میں سرا کہایا کہ تو بیان داتا ہے قانون کاری دا نہیں بارا ہے کہ تم پہ قانون کاری سے تگا اور ملک کو میراث مردمانی مچ کے تک تیوگے علاقہ مرتگا قانون کاری دا نہیں حوالہ تو چی کوتا یا کنک لوٹے سر تقریباً منا 5 سال گیشی میں چیزیں کوشش تو کہاں 2019 چی منی کوشش جاری ہیں اور انگتا تک کمی کوشش جاری ہیں مارٹی میں کننا نہیں بارا گپ کنا مردم کو خیر بھی انشاءاللہ انو ہفتگے تو کا یا دار روچہ تو کا یا تمہارا سالی بدے ساری امین قریش شاہ صاحب بنا گشتگا امی ہفتگا اگست اولی فرسٹ ویک کا انشاءاللہ کننے چیزی طرح رسی اور من لوٹیں کے مردمانی باغ چیزاں من تنہ انسان تنہ وتی لالچہ مکان نا انسان پورے ہمارے علاقے جیسے کہ مردمانی بارہ سوچ بگن کہ ہمارا ملکہ نندگ لوٹ گئے ہما کار کے پہ تو پیرو کم کوتا پائے دے وہاں کارا بے کنی نا کارے اس کے شوتا گائے دے تم پہ پورے ایک آنے بتا ہے قدیمی کاننے شیئے تاریخ وقت مردم معلوم ہے ایک کہا جاتا ہے چطور جاتا ہے تو بلکہ 76 معلوم ہے کاننے بھی آؤ کاننو کارے مطلب پہنے شا پورا تباہ ہے شنی وجہ اچھی بھی تے کیا سر مانچو عشق تو ہوتی مردمانی دفعہ کے ایک کان دوستی منی پیرو کا عورتوں سردر مولدہ تھا جو ٹھیک ہے دازنا چی بغیر تا منی کلا سان چگوگی نیمک منی پیرو کا منی کلا عورتوں کا منی مردمانی دفعہ ما عشق تا گا اور منی واجہ نادر جان تک کے زندگ بودتا 2010 تک الحمدللہ ہاں پہ کان دوستی چیز برابر بودتا گا اور ہر ایک کے ملک آباد بودتا گا یہ سبق کہ مستری شین کے دا واجہ پورے جنگ نیشتا
बोरे वजह बुत का के ये अरे के वो रेग जाता चीज जाता हमेशा तो का प्रॉब्लम बल्कि अत का और करने आप जमीन आप जाल शुता जी और जमीन आप अर्च मर्द में एफर्ट कर न का हमा के मर्द में एफर्ट का नहीं मुल्क माशाल्लाह बड़ा मतलब देखिए अल्टरनेटिव ने इससे मर्दमन के रखे मर्दम ची इस्तेमाल करना लाजम बोर जना है देखिए विचार ए वदी के करना के सफाई भी बराबर भी करने आप जिंदगी आवश्यक नबी मसला ये मर्दमा के चगुगिया माशाल्लाह आप शतक बुता भले इलाका तय मर्दमा चंदा को था सरकार फंड बल्कि दाता भले इधे मर्दमा मसलन चेयरमैन साहब है अमीन साहब है बल्कि ये फंड न दाता का इधे मर्दमा दुकान पर दुकान चंदा को था ओ वती आप औरता सर बाज़ इल्ज़ामात हस्ता के तो मतलब दे अच्छी मर्दमान को मैं घूमने को के सिस्टम का मो देखो बड़ा है ना जी इधे इल्ज़ामानी बारा तो चीज़ से मखलूक के इधे तनकीद सर मर्दम वो कहाँ अर्थ साहब तो चीज़ें करे या न करे इधे मर्दम को यहाँ अर्थ चला के भी आप लगती मर्दम से सरजार हुआ लगती मर्दम ते वास्ता वश भी अर्च मर्दम अमा के मनी खिलाफ है मर्दम लाजम वो थी गप्पा हुआ जना ना आवती खराबे गप्पा लाजम कना अमा के मनी लोटो का मनी पे तो पीरू करी दोस्ता आईनी मर्दम बुत्ता का वक्ता और अंगत आनी दिला में वास्ते एक इज्जत हस्ते एक दोस्ती हस्ते आ वश के माँ भी आयदा मिनिंदा